जी माशाल्लाह, 8वां सालाना मुकाबला हुस्न किरात और हुस्न नात और सीरत ख्वीज़। सबसे पहले मुकाबला हुस्न किरात। पहले नंबर पर जो तिलावत के लिए तशरीफ लाएंगे अहमद रजा वल्द माजिद। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, नारे तहकीक, नारे गौसिया। माशाल्लाह, जज़ाकल्लाह। अब्दुल्ला शाहिद।
Talal Ansar. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. صدق الله العظيم. जज़ाकल्लाह। मेहर अली। नाराए तकबीर, नाराए रिसालत। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس
जज़ाकल्लाह। आरिफ नज़ीर। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان صدق الله العظيم. जज़ाकल्लाह। तमाम बच्चों से गुजारिश है कि कोशिश करें 4 से 5 आयात तलावत फरमाएं। हमारे जो जज साहिबान हैं उनको उससे अंदाज़ा हो जाएगा। ठीक है जी, कोशिश करें 4 से 5 आयात। हसन हैदर। नाराए तकबीर, नाराए रिसालत, सरकार की आमद, सरकार की आमद, मीठे की आमद, मनठार की आमद, मक्की की आमद। जज़ाकल्लाह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خلق الإنسان
माशाअल्लाह, जज़ाकल्लाह। अहमद खालिद। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. سبحان الله. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين. إن الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين. أليس الله بأحكم الحاكمين. صدق الله العظيم. जज़ाकल्लाह। ज़फ़र इमरान। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح رأيت الناس يدخلون في دين الله أفواجا فاستغفر واستغفر إنه كان توابا. जज़ाकल्लाह। अहमद। आगे जवाद जावेद। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. والضحى والليل إذا سجى ودعك ربك ما ودعك ربك وما قلى.
وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى صدق الله العظيم. जज़ाकल्लाह। फाइक नवाज। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في الله أفواجا فسبح بحمد ربك فحدث إنه كان توابا صدق الله العظيم. माशाअल्लाह, जज़ाकल्लाह। हन्नान वल आसिफ। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى. जज़ाकल्लाह। आदिल ताहिर। बच्चों से इल्तिमास है कि खामोशी इख्तियार करें। कुछ बच्चे जो बातें कर रहे हैं उनको पता है जो कर रहे हैं, खामोशी इख्तियार करें। मस्जिद के तकद्दुस का भी ख्याल रखें और अल्लाह का कलाम पढ़ा जा रहा है इसका भी ख्याल रखें। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العظيم. जज़ाकल्लाह। हुसैन नसीर।
नारे तकबीर, नारे रिसालत। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول صدق الله العظيم. जज़ाकल्लाह। अरसलान बाबर। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد لم يكن له كفوا أحد صدق الله العظيم. जज़ाकल्लाह। इब्राहिम हमें أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل وجعلهم كعصف مأكول صدق الله العظيم. जज़ाकल्लाह। असद लियाकत। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد صدق الله العظيم. माशाअल्लाह। कबीर वल मुनीर। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد صدق الله العظيم. जज़ाकल्लाह। अरहम वल ज़हीर। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس
في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم. जज़ाकल्लाह। शेर अली अयान शाहिद أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه وانقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وأقوم قيلا صدق الله العظيم. जज़ाकल्लाह। शेर अली वल अनवार أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان علمه البيان. الشمس والقمر بحسبان صدق الله العظيم. माशाअल्लाह जज़ाकल्लाह। अब्दुल आहद वल्द ताहिर أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان صدق الله العظيم. माशाअल्लाह जी जज़ाकल्लाह। अब्दुल समी वल्द असलम ये नहीं है जी। सैयद मुर्तज़ा वल्द खादिम हुसैन أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم. जज़ाकल्लाह। मुहय्युद्दीन वल्द शफीक हुसैन
Abdul Hanan Wal Abdul Hafiz. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين صدق الله العليم. जज़ाकल्लाह। बच्चे खामोशी प्यार करें। मैं इनको देख रहा हूँ और मुझे देख के बातें कर रहे हैं यार, ये बुरी बात है। जब मैं आपकी तरफ देख लेता हूँ तब तो खामोश हो जाएगा। अब्दुल समद वल साजिद नूर। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى أولى لك فأولى ثم أولى لك فأولى أيحسب الإنسان أن يترك سدى صدق الله العظيم. जज़ाकल्लाह। हाशिर वल उस्मान। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح رأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا صدق الله العظيم. जज़ाकल्लाह। अशर वल आमिर जलाली।
يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله العظيم अल्हम्दुलिल्लाह 8वां सालाना मुकाबला हुस्न किरात अपने इख्तिताम को पहुंचा। अब तिलावत के लिए पहली, दूसरी और तीसरी पोजीशन के लिए मैं बुलाऊंगा। तीसरी पोजीशन जिसने हासिल की है उसका नाम है मेहर अली। अल्लामा कारी सगीर अहमद चिश्ती साहब से गुजारिश है कि आगे आ जाए वो लोग। अब दूसरी पोजीशन बच्चे ने हासिल की है, माशाल्लाह बड़ा अच्छा पढ़ा। दूसरी पोजीशन हासिल करने वाले बच्चे जिसका नाम है अशआर आमिर, खत्म नबूवत। तिलावत की पोजीशन जिसने पहली पोजीशन हासिल की है उसका नाम है जी हसन हैदर। नारे रिसालत जब दुनिया का चाँद आया खलवत से जलवत में असरा का चाँद निकला जिस्मत मसरूर के तकवा का चाँद दिल सुहानी गहरी चमकाते का चाँद दिल सुहानी गहरी चमकाते का चाँद उस दिल अफरोज़े साथ पे लाखों सलाम मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम शमाए बज़ में हिदायत पे लाखों सलाम